سنسڪرتي، پنهنجي سڀيتا، پنهنجا ريتي رواج جن کي قائم رکڻ لاء اڄ هي ڪوشش ڀاء نموش تلريجا هڪ سهڻي پيشڪش جي روپ ۾ کڻي آيو آهي ۽ سچ پڇو ساٿيون اها ڪوشش ڏاڍي محنت رات رات ڀر جي ساڍي ٻارهين بجي تائين جي به هي تيارين جو نتيجو توهان جي سامهون آهي. هي رڳو هڪ يا ٻه ڏينهن جي تياري نه آهي، لڳاتار هن ۾ اسان کي ٻارن سان هر عمر جا توهان ماڻهو ڏٺا هن سان جڙيل آهن انهن سان محنت ڪرڻي پئي آهي ته رنگ منچ جيڪا آهي ڪلاڪاري اها ايڏي آسان جيڪا ڏيکامندي آهي اها ايڏي آسان به نه آهي ساٿيو لڳاتار ڪوششن جو پرڻام آهي اسان ناٽڪ جهٽ سان چئي ڏيندا آهيون رنگ منچ سان جڙيل آهيون ليڪن اوترا ئي پسينا ان کي ٺاهڻ ۾ ان کي پيش ڪرڻ ۾ اسان کي وهائڻا پوندا آهن جنهن جو رزلٽ توهان هاڻي ڏٺو. هاڻي هڪڙو هتي سهڻو قصو توهان جي سامهون پيش ٿي رهيو آهي جنهن ۾ سنت ڪنور رام صاحب پنهنجي يوا اوسٿا يعني ڪي نوجواني ۾ آهن ۽ ڀڳت ڪندي ڪندي ڪيئن ساڌ سنگت جي وچ مان هڪ مائي اٿي ڪري انهن کي ڀينٽ روپ ۾ هڪ ٽوپي ڏئي ٿي پئي ۽ ڪيئن ڪنور رام صاحب جو دل ان تي اچي ٿو وڃي پيو. ڪيئن اها ٽوپي لڪائڻ کان پوء هنن کي درد به ٿئي ٿو ۽ ڪيئن سائين سترام داس انهن کي سبق ڏين ٿا ۽ ان سبق وٺڻ کان پوء هي درويش روحاني راهه ۾ ڪيترو اڳتي وڌيو جو امر ٿي ويا. اچو ڏسون اسان جي ٻين ڪلاڪارن جي هڪ سهڻي پيشڪش. ان کان پهرين صرف هڪ ننڍي سي گذارش تاڙين سان سواگت ضرور ڪندا. جوڙي مزيدار ڪيئن ٿي موج مچائي. هو ڏس جوڙي مزيدار ڪيئن ٿي موج مچائي. ست رام سائين ڪنور رام راس رچائي. ست رام سائين ڪنور رام راس رچائي. هو شهر شڪارپور ۾ ڇڏيو رنگڙو رچائي. هو شهر شڪارپور ۾ ڇڏيو رنگڙو رچائي. هيء ڳالهه ٻڌو پيارا اوهين ڌيان لڳائي. هيء ڳالهه ٻڌو اوهين پيارا ڌيان لڳائي. ڏس جوڙي آ ڏاڍي وڻي پئي. هو ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. هو ڏاڍي سٺي آ ڏاڍي ڀلي آ ڏاڍي وڻي پئي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. هو ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. ها ڳائي ڪافي ڪنور رام ٻول ٻولي پيو مٺڙا. ڳائي ڪافي ڪنور رام ٻول ٻولي پيو مٺڙا. هڪڙيء ماتا پنهنجي پٽ جي لاء ٽوپي ٺارايائين. سائين ڪنور رام جو مٺڙو آواز ٻڌي ڪري چوي ٿي ڇا ته مٺڙو ڪنور ڳائي ٿو مٺڙو ڇو نه اها ٽوپي هن ٻچڙي ڪنور کي ڏيان. ماتا سائين ڪنور رام کي سڏ ڪري اها ٽوپي ڏني آ. چوي ٿي ٻچا ڪنور ٻچا ڪنور هيء شابس هجئي ٽوپي پائي ته ڏيکار. سائين ڪنور رام سامهون پنهنجي مرشد کي تان نهارن. سامهون سترام داس سائين ڏسن پيا. سائين سترام داس منهن هوڏي ڪيو آ. سائين ڪنور رام لڪائي ڪري ٽوپي اندر رکي آ. ماتا چوي ٿي ٻچا ڪنور شابس هجئي هيء ٽوپي پائي ته ڏيکار. سائين ڪنور رام جنهن مهل ٽوپي پاتي آ، جنهن مهل ٽوپي پاتي آ ڄڻ ڀڳوان ڪرشن کي مٽڪ پئجي ويو. ماتا جي اندر مان اها دعا نڪتي آ. هو داتار ڪندو جيئندي سدا لال تون گلڙا. داتار ڪندو جيئندي سدا شال تون ٻچڙا. هو ٽوپي وٺي ڇڏي ڪنور اتي لڪائي. هو ٽوپي وٺي ڪنور ڇڏي اتي لڪائي. هو ڏس جوڙي آ هي ڏاڍي وڻي پئي. ڏس جوڙي مزيدار ڪيتي موج مچائي. ڏس جوڙي مزيدار ڪيتي موج مچائي. اڄ سائين ڪنور رام. سائين سترام داس چون ٿا ٻچا ڪنور هاڻي پنهنجي ڳوٺ وڃ، ٻيلي ڀڳتيون به ڪونهن، جڏهن ڀڳتيون ٿيون توکي گهرائي وٺندم، هاڻي پنهنجي ڳوٺ وڃ. آيا ڀڄن بند ڪري جاتي رهڙ ڪيو گان. آيا ڀڄن بند ڪري جتي رهڙ ڪيو گان. سترام سائين چيو ڪنور ڪر وڃي آرام. سترام سائين چيو ڪر ڪر وڃي آرام. چر واري اچي ڪيو ماتا پتا کي پرڻام. چر واري ڪيو اچي ماتا پتا کي پرڻام. اڄ سائين ڪنور رام. ڏاڍي خوشيء ۾ چئي ٿي منهنجي اما. اڄ سائين ڪنور رام جي ماتا چوي ٿي بچان ڪنور. هو پٽ ڪنور اڄ ڏاڍو خوش لڳو پيو آن. ڀيلي ڳالهه ته ڪر. چئي ٿو منهنجي اما هزارين خلق هڪڙيء ماتا مون کي ٽوپي ڏني تائين لڪائي رک. اڄ مان به موجي وس اڄ اها ٽوپي لڪائي رکي آ. پر يار جي قدرت هو ڏينهن ٿورا ٿيا ڪنور کي بخار ٿي پيو. ڏينهن ٿورا ٿيا ڪنور کي بخار ٿي پيو. ڪيئي دوائون پيا ڪن پر فرق نه پيو. ڪيئي دوائون پيا ڪن پر فرق نه پيو. پتا تارا چند دل ۾ ويچار هي ڪيو. پتا تارا چند دل ۾ ويچار هي ڪيو. هو جنهن جو ڏنل آهي تنهن کي ڇڏي اچان ٻچڙو. جنهن جو ڏنل آهي تنهن کي ڇڏي اچان ٻچڙو. اڄ سائين ڪنور رام کي سائين سترام داس وٽ کڻائي آيا آهن. چون ٿا منهنجا سائين جڏهن کان توهان وٽان آيو آ اهڙو ڪو بخار ٿيو آ جيئن دوا ڪيون ٿا تيئن دک وڃي ٿو وڌندو. ڏنل به توهان جو آ دوا به توهان ڪندؤ. سنت ٻڌو اڻ ٻڌو ڪري ويا. هڪ ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، اڄ ٽئين ڏياري پرڀا جي سمي ۾ سائين ڪنور رام جي ماتا روئي ٿي زارو زار. اهي ڳورا جو ڪرن سائين ڪنور رام جي ڳنن تي پيا پون. سائين ڪنور رام جي اک کلي، بخار ۾ غش لڳا پيا آهن. چئي ٿو منهنجي امان! تنهنجي اکين ۾ پاڻي آ، چئي ٿي پٽ اڄ ٽي ڏيهاڙا ٿيا آهن، سنتن کي آجيون ڪيون، نيزاريون ڪيون، سنت مون ئي نٿا ڏين، اهڙي ڪا غلطي ٿي آ ٻچا ڪنور. سائين ڪنور رام چئي ٿو منهنجي امان تون دلگير نه ٿي. منهنجا سائين ديالو هن امرت ويلي جو سمو آ. اڄ ڪنور رام روئي ڪري صبح جو پلئو جهلي ڪري سائين کي ائين چوڻ لڳو آ. هاڻي اچو نه تم آسرو. هو منهنجي جهڳي جهلي هي نصيبو. سرتيون شاهه لطيف چوي، اٿي حال ته منهنجو ئي، ڇو ته هاڻي ڊوليان ڏڪڻ ٿي، هو ٻيل منهنجي هنن مداين جو. منهنجي هنن مداين جو. ڪنور رام جو ڏٺو پنهنجي سائينء کي، سامهون سنت لنگهي پيا وڃن. سامهون جو ڏٺو پنهنجي سائينء کي، پوء سائين ڪنور رام هٿ جوڙي ڪري، هٿ جوڙي ٻانهون ٻڌي، پيري پئي، هٿ جوڙي ٻانهون ٻڌي چيو آهيان مان بيمار. هٿ جوڙي چيو سائين آهيان مان بيمار. مون کي ديا ڪيو دل سان آهيان ننڍڙو مان ٻار. مون کي ديا ڪيو دل سان آهيان ننڍڙو مان ٻار. سائين ڪنور رام چئي ٿو منهنجا يار مون تي ديا ڪيو، هو منهنجا سائين مون تي ديا ڪيو. ڪنور شاهه جي تو تي ديا ڪيان. ڪهڙي ديا ڪيان. شاهه جي تو تي ديا ڪيان. چئي ٿو منهنجا يار مون تي ديا ڪيو. روئي ڪري بيٺو آ. سائين سترام ڏانهن چون ٿا ٻچا ڪنور جيڪي ٽوپي لڪائيندا سي ته هوندا بيمار. جيڪي ٽوپي لڪائيندا سي ته هوندا بيمار. هو جيڪي ٽوپي لڪائيندا سي ته هوندا بيمار. جيڪي ٽوپي لڪائيندا سي ته هوندا بيمار. ڪنور تو سمجهو سنتن کي خبر ڪانهي. چئي ٿو منهنجا يار جيئن حڪم ڪندؤ تيئن ڪندو مانء، پر يار منهنجو دکرو لاء اڄ ماتا ٽوپي کڻي آئي آ، چوي ٿي منهنجا سائين. سائين ڪنور رام ٽوپي سائين سترام داس کي ڏني آ، چون ٿا يار ڪنور پنهنجو بخار وري اسان کي ٿو ڏي. اسان جي مٿان ڇڏيندين ڇا؟ هو سنت سامهون مستانو ويٺو ٿي. ها ڏسين ٿو نه سامهون. انهن مستن ۾ مالڪ وسندو ٿي. وسندو آ منهنجو مالڪ. انهن کي ٽوپي پاء انهن سان ناتو رک. ها ها. سائين ڪنور رام مستاني کي ٽوپي پاتي آ. چرنن تي ڪري ڪري چئي ٿو منهنجا يار جيئن حڪم ڪندؤ تيئن ڪندو مان. سائين سترام داس چون ٿا جي ٻچا ڪنور جي هن حڪم تي هلندين. ته منهنجو سائين ڪندو تنهنجو نالو ٿيندو. ڪنور رام چئي ٿو منهنجا سائين حڪم ڪيو. ڏي وچن اهو ڪڏهن پاهي نه کڻندي. ڏي وچن اهو ڪڏهن پاهي نه کڻندي. جيڪي ملئي ڌڻيء تون نالي پيو ڏيندي. جيڪي ملئي توکي ڌڻيء نالي پيو ڏيندي. اهو وچن کڻندي وشن امر ٿيندي. اهو وچن کڻندي وشن امر ٿيندي. آسيس اسان جي ٿي وڌندي ۽ وسندي. آسيس اسان جي ٿي وڌندي ۽ وسندي. هو ڏنو وچن ڪنور رام پنهنجي سر کي نواهي. ڏنو وچن ڪنور رام پنهنجي سر کي نواهي. هو ڏس جوڙي آ ڏاڍي وڻي پئي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. جوڙي مزيدار ڪٿي موج مچائي. ست رام سائين ڪنور رام راس رچائي. ست رام سائين ڪنور رام راس رچائي. هو شهر شڪارپور ۾ ڇڏيو رنگڙو رچائي. هو شهر شڪار ۾ ڇڏيو رنگڙو رچائي. هيء ڳالهه ٻڌو پيارا اوهين ڌيان لڳائي. ڏس جوڙي آ ڏاڍي وڻي پئي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. ڏس جوڙي مزيدار ڪٿي موج مچائي. هو سائين ڪنور رام صاحب ڪي جئي. توهان سڀنين سنڌي ڀڳت جو هڪ اهو سهڻو روپ ڏٺو. مون کي ياد پيو اچي. هي ٿوري اکين ۾ ٿي اچي. جڏهن مان ڏاڍي ننڍڙي هيس، سنڌي ڪالوني ۾ ڀڳت ٿيندي هئي، سڄي سڄي رات ماڻهو ويهندا هيا. هلڪو هلڪو دماغ ۾ آهي. سڄي رات ته نه ويهندي هيس پر ڪجهه ائين آهي ريمائنڊر، پر اڄ ڏسي ڪري اهي سڄي يادگيريون منهنجون تازا ٿي ويون ۽ سچ پچ ان دور ۾ واپس پهچي ويم. ائين لڳي پيو سچ ۾ سنت ڪنور رام صاحب اسان جي سامهون موجود آهن. ته جيڪڏهن توهان کي به آنند آيو هجي ته هڪ بار اسان جي ڪلاڪارن لاء مهرباني. توهان ڏٺو هيء سهڻي جيڪا پيشڪش نموش تلريجا جي هدايتڪاريء ۾ تيار ڪئي وئي، هڪ ٻي سهڻي پيشڪش توهان جي سامهون اچي ٿي پئي. جيڪا لوڪ گيت جي روپ ۾ هلي اچو. ڀاء نموش تلريجا کي مان آمنترت ٿي ڪيان ته مائيڪ تي ايندا، اهو ڪجهه چوڻ چاهين ٿا، مان ٻڌي نٿي سگهان شايد. ته هڪڙي ٻي سهڻي اسان جي محنت جو نتيجي جي روپ ۾ توهان جي سامهون لوڪ گيت جي پيشڪش توهان جي سامهون ايندي. ان کان پهرين مان هڪ 2 منٽ جو بريڪ وٺي وري توهان سان روبرو ٿيان ٿي پئي. نرتيه ناٽيڪا ۾ جن ساٿي ڪلاڪارن ڀاڳ ورتو انهن سڀن سان مان توهان کي روبرو ڪرائڻ ٿي چاهيان ته معافي چاهيندم توهان سان 2 منٽ جو بريڪ ٿي ويو. سڀ کان پهلي سنت سترامداس صاحب جي ڀوميڪا ۾ جيڪي هيا جن انهن جو سهڻو رول ادا ڪيو پرديپ جي گرناني. مهرباني ڪري توهان جلدي جلدي منچ تي ايندا ويندا. مڪيش گلاني جيڪي انهن جي چيلي ۽ يعني شڪش جي روپ ۾ هيا جيڪي باجو کڻي ڪري توهان جي سامهون آيا. ڪنور رام صاحب جي ڀوميڪا ۾ جيڪي هيا. هنن جي نالي کڻڻ جي ضرورت مون کي ناهي. آهي ڇا؟ توهان مان ڪوئي ٻڌائيندو هي ڪير آ؟ ان جو نالو نٿي کڻان. ان جي پهچان ائين ئي آهي. ماتا تيرٿ ٻائي ڪيرتي سنديپن آريه. پتا صاحب جي رول ۾ اسان جو مسڪان گروپ جو ڀاء سيوادار سنديپن آريه ۽ جيڪا ٽوپي ڏيندڙ اما امڙ ٺهي هئي چاندني نموش تلريجا ۽ ساڌ سنگت ۾ جيڪي ويٺا هيا انيتا مورجاني. سمن گنگواني. توهان سڀ اسان جي آڊينس جي سامهون ايندا ۽ هدايتڪار جي روپ ۾. سترام داس جنرل، ڪيلاش ڀائي، ڀڳوان داس ڪٽاريا. سترام داس کي پهلي سڏ ڪر نه. سترام داس ٿي ويو نه، پرديپ گرناني. بيٺو ڪاڏي آهي؟ آيو آهي نه. ڀائي پرديپ جي گرناني سنت سترامداس صاحب ۽ انهن جي شڪش جيڪي هيا اهي به مهرباني ڪري ايندا. هاڻي اسان جو سڀ کان خاص جيڪو سهڻو ڪلاڪار هيو جنهن سان مونکي توهان سڀن کي ملائڻو آهي. ان جي ممي هوڏي بيهي ڪري پهريون ئي کلي ٿي پئي. اسان جو ٻال ڪلاڪار جيڪو هيو ديپ واڌوا سنت ڪنور رام صاحب جن جي ننڍپڻ جو هن رول نڀايو آهي. توهان سڀن جي آسيس هن تي بڻيل هجي. هي سنڌي سماج جو ناياب تحفو اٿو. ماڊلنگ سان به جڙيل آهي ۽ اڳتي به هي پنهنجي سيوا ٽيم ورڪ سان توهان جي سامهون پيش ڪندا رهندا الڳ الڳ رول ۾. توهان سڀ هنن کي آسيس ڏيندا. مهرباني. ساٿيو ڪجهه اسان جا اهڙا به ساٿي هوندا آهن جيڪي توهان جي سامهون نه هوندا آهن ليڪن بيڪ گرائونڊ ۾ به انهن جي ڀوميڪا هوندي آهي ته ديپ واڌوا توهان اچو ڀائي سڀن سان روبرو ٿيو توهان جي محنت جو نتيجو آهي هي اسان جي ميڪ اپ آرٽسٽ اٿو ۽ سڀ کان وڌيڪ دماغ تي جيڪو ٻوجهه کڻي ويٺو آهي توهان ان جي پيٽ ڏي نه ڏسجو دماغ ۾ وڌيڪ وزن اٿس اي نموش تلريجا ڏاڍي محنت ڪئي اٿئي ڀائي ننڊ ڦٽائي ڇڏي اٿئي پنهنجي به اسان جي به. ٽينشن هيس ايڏا گهٽ ڏينهن پيا آهن ڪيئن ٿيندو؟ سچي ٻڌائجو توهان سڀن کي ڪيئن لڳو هن جو پرياس؟